بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على إمام المرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. منهج الأنبياء في الدعوة إلى الله فيه الحكمة والعقل. الدرس الثالث. يقول المصنف حفظه الله تعالى: ومن اللازم بيانه أن أوضح للشباب الفرق بين الدولة وحاكمية الله. ومن اللازم بيانه مجلسه أسفلاجي قداينه يما يكرنه مجلسه أسفلاجي قداينه أن أوضح قلت مادرجي مابراراتي للشباب لو تعطوا كفل الفرق لجنة أن أوضح الفرق أنا مفروض هنا من بين الدولة بهجرنا وحاكمية الله فالله سبحانه وتعالى دانينت ويم بالله فراجنت بالله أستدارنت مكاكل يالله لجنة هاجرنا الله فراجنو الله دانيانو كل ነገር የሚፈርደው አላህ ነው የሚለውን ልዩነት ማወቅ አለብን። ሀገር የሚባለው ምንድነው? ሁሉ ነገር የሚፈርደው የሚዳኘው አላህ Subhanahu Wa Ta'ala ነው የሚለው ምንድነው? ومن اللازم بيانه أن أوضح للشباب الفرق بين الدولة وحاكمية الله. نعم قلت سبات لك بهذا الكتاب قلت سبات. ومن اللازم بيانه قلت ما درجوا أسفلاجينون أن أوضح ماوراراته للشباب لو تقاسوا ملكا الفرق لجنة من بين الدولة بهجرنا وحاكمية الله فالله سبحانه وتعالى دانيነት ማለት መካከል ያለው ልዩነት ሁለቱም ላይ ያለበት ነው። ዳኛው አላህ ነው። ነገሮችን ሁሉ የሚወስነው አላህ ነው። ነገሮችን حرام የሚያደርገው ሐላል የሚያደርገው ይሄ ኡሱል ነው። ይሄ ሁሉ ነገር የሚናገረው አላህ ነው። ይሄንና ሀገርን መለየት አለብን ነው። አሁን ስለ ደውላ ስለ ሀገር ይናገር ነው። ሀገር ማለት ምንድነው የሚለው እመ ደውለቱ ሀገር የሚለው فهي እርሷ مجموعة ስብስብ ነች ማለት ነው። من أفراد البشر የሰው ልጆች ስብስብ ነች ወይም የግለሰቦች ምንድነው ስብስብ። የሰው ልጅ ሲሰባሰብ ምን ይፈጠራል? ሀገር ይፈጠራል አይደል? አይና أما الدولة فهي مجموعة سبسب ነች من أفراد البشر ከሰው ልጆች ከግለሰቦች ማለት ነው። أفراد ግለሰቦች ማለት ነው። قد تكون ግን ያቺ ደውላ ልትሆን ትችላለች مجموعة ማለት ነው። ካፍረተን ታዲያ ትችላለች ደውላዋ የኩፍር ሀገር ሊሆን ይችላል። وقد تكون برجت نتشنال الدولة ضالة منحرفة أيوم ضالة تشنالك يتأممش مثلا منحرفة يتنشراتك يتأممش بتفهم تشنالك حاجة. وقد تكون أو إن تاجر تشنالك من مؤمنة أمان يسلم تشنالك حاجة. لكن تكفلات كسوس كافرات تشنالك وين ضالة منحرفة أمان هنا يلا مثلا بالإسلام هنا يلا ضالة منحرفة تشنالك وين وقد تكون مؤمنة تكلم يا عماد تشتغل في خلافة راشدة أيوه كل بهنا مري وسط ستهون مالك كل بهنا مري وسط ستهون مالك بس كلنا يمثل مرة مالك يعني أمانوا وقد تكون مؤمنة في خلافة عنده مري مالك راشدة كل يهونش مالك كل بهونش خلافة مري وسط ستهون مالك ያው ቀን በሆነ መሪ ውስጥ ስትሆን ያቺ አማኝዋ ማለት ነው። አው ሙሉኪየት ወይም ሙሉኪያት ትችላለች ስልጣን ማለት ነው። አው ሙሉኪየት ሙሉክ ወደሚለው ንስባ ነው። አው ሙሉኪየት ሙቀፍሲራት ያጓደለች ያላሟላች በእውነት ስልጣንም ውስጥ ልትሆን ትችላለች። ግብረ ላይ ራሽዳ خلاف ራሽዳ ነው ሁሉ ነገር ያሟላች ሀገር ስትሆን እቺ አማኞች ያሉባት ሀገር ማለት ነው። ወይም ደግሞ አው ሙሉኪየትን ስልጣን ማለት ነው። ሙቀስረትን ያላሟላች ሸሪዓ ያለው ነገር ያላሟላች ያጓደለች ማለት ነው። كما هو واقع دول الاسلام بعد الخلافه الراشده كما هو እንደሆነ ሁሉ واقع دول الاسلام የሙስሊሞች ሀገር እውነታው ማለት ነው። እስላማዊ አገሮች እውነታቸው ሲታይ بعد الخلافه الراشده ቅን ከሆነው ኺላፋ በኋላ ከማን ከራሱ ኺላፋው በኋላ ያለው የሙስሊሞች ገዢ ምን ነው ያላሟሉ ናቸው። ሸሪዓ ሙሉ ያሟሉ ናቸው ማለት አይቻልም። ሙቀሲሮች ናቸው ሁሉ ነገር ያሟሉ አይደሉምና كما هو واقع دول الإسلام
إسلام يون هاجروت أولته عنده هنا بعد الخلافة الراشدة كن كونته خلافة بهالا فهؤلاء الأفراد ولا إنني قلة سبوت مالك فهؤلاء الأفراد إنني قلة سبوت من البشر كسو مالكنا الذين النزيع تكونت يتواقرت باتشو ويم يتمثلت باتشو تكون مالك مسرتا مالك منهم كنسو مسرتا يتجني ويم دقمو يتواقرت منهم كنسو الدولة مؤمنة أمان يولتشو هاجر مالكنا لا يعدون أيالكم مالكنا لا يعدون بمعنى لا يتجاوزون أيالكم أن يكونوا كما هو وسائل أسباب مكنيات مالتنا لتنفيذ شريعة الله يا الله شريعة تفسامي لما أدرك تقبلوا لما أدرك تفسامي لما أدرك مدنا كونسو وسائلتنا حتى قلت أهنا هاجر يبالو مدنا بلنا يهون مجموعة وشين أمين ربتنا يهون هو بتسويش أمين ربتنا بلنا قل إتشي أفراد من الجلسة من البشر الذين تكونت منهم الدولة المؤمنة أمان يهون الساقر كتبقى قامت بنس مكنات لا يعدون عيالكم أن يكونوا كما هناك وسائل من دبر مدر شمالكم بتنفيذ تفسأمي لما درج مالتنا وإن تكباراوي تفسأمي لما درج شريعة الله يا الله شريعة قلت لك النبي عليه الصلاة والسلام مدينة كستدد والا مدينة من هناك دولة من هناك مؤمنة هناك طيب أهون الصحابة وشنا النبي عليه الصلاة والسلام وسلامته مدار شامته من يا الله شريعة من دمارك تفسأمي لما درج من يمثل مثال من القيام بالجهاد جهاد ما قاطم والأمر بالمعروف بمن كم نجر معجز والنهي عن المنكر كما تفهم نجر مكلكل وإقامة الحدود كتاسوسين ما قاطم قلت لما مقرد أستري مدة مقرب والقصاصي كما تعطاني هون رجع موسد قصاص لنا قدينا مقدر يا قصلنا نفسد لما طرف كارج جفا هون ورو طرف درج من هذا الرجال قصاص أجي كقرطة أجي قرطان قصاص طيب وحماية أمتي أمون متبك حماية متبك مالكم كم يمتبقوا من مكائد الأعداء كثلاثة سور سيراوات مالكم مكائد مال سور سيراوات مالكم طيب واعتدائهم دمر እንዳለባቸው ከጥቃት ማለት ነው ጥቃት ማለት ነው ጥቃት እንዳይደርስባቸው ጥላት እንዳይተናኮሳቸው ጥቃት እንዳይደርስባቸው ከዛ መጠበቅ ምን ጥቃት እንዳይደርሱ ማለት على اراضي المسلمين በሙስሊሞች ሀገር ላይ ማለት ነው በሙስሊሞች ሀገር ላይ ጥላቶች ጥቃት እንዳይደርሱ መጠበቅ وارواحهم በሙስሊሞች ህይወት ላይ ጥቃት እንዳይደርሱ መጠበቅ በመሬታቸው ላይ ተሰየው وأموالهم بنبرتاቸው ላይ ጥቃት እንዳይደርስ መጠበቅ وأعراضهم በሙስሊሞች ክብር ላይ ጥቃት እንዳይደርስ መጠበቅ እንዲህ ያለው ምን ይባላል አሁን ምን ይባላል ደውላ ማለት ግን ያቺ ደውላዋ ምን አሉ ከአስራል ስንት ይችላል خلاص ግን ደውላ ይባላል ሀገር ይባላል ይባላል ለምን ደውላ ይባላል ግን የሰዎች ምን ነው ስልቱ ነው ብለናል ማለት طيب ወይም ደግሞ ባላ ምን ሐሪፍ ማለት ይችላል የአላህን ሸሪዓ ያው ሙስሊም ይያዝ የአላህን ሸሪዓ ተፈጻሚ የማታደርግ የተንሸራተተች አማኝ ልትሆን ትችላለች ገብታችኋል ያቺ ግን ደውላ ራሽዳ ልትሆን ትችላለች ወይም ደግሞ ሙሉኪያ ሙቀስራ ያላማናች ያጓደለች ልትሆን ትችላለች ብለናል አሁን بعد الخلافة الراشدة ያለው ሙስሊሞች ላይ ያለው በተጨባጭ እንደምናየው ሁሉ ብለዋል እነኛ አማኝ የሆነችው ደውላ የተዋቀረችው ከሰው ልጆች የተዋቀረችው አማኝ የሆነችው ደውላ ምንድነው ያለን ወሰኢል መዳረሻ ነው የአላህን ሸሪዓ ተፈጻሚ ለማድረግ ጂሃድ ተፈጻሚ ሊሆን ጂሃድ የአላህን ሸሪዓ ነው አይደል ያን ተፈጻሚ ማድረግውና ሀገር ላይ ያሉ አንድ ሀገር ላይ ያሉ ሙስሊሞች ናቸው እንዲሁም በመልካም ነገር ማዘዝ ከመጥፎ ነገር መከልከል ቅጣቶችን ማቋቋም ቂሷስ ከመጣጣኝ የሆነ እርምጃ መውሰድ ኡማውን መጠበቅ ከምን ከጥላቶች ስውር ሴራ ማለት መካይድ እንዲሁም ደግሞ በሙስሊሞች ላይ ጥቃት እንዳይደርስ በምናቸው በአገራቸው ላይ በምናቸው በህይወታቸው ላይ ተጨማሪ በገንዘቦቻቸው ላይ ተጨማሪ በክብሮቻቸው ላይ ትመክታለ ጠላትን ማለት ነው አንድ ላይ ሆነ ማለት ነው ይሄ ምን ይባላል ደውላ ይባላል እንዲህ ያለውን አገር ማቋቋም ሸሪዓ ምን እንዴት ነው የሚያዘው ወደ በቀጣዩ እንመልከት فلا بد للمسلمين من إقامة الدولة بالقيام بهذه الواجبات العظيمة إما بمبايعة خليفة يجتمع عليه كل المسلمين أو يتغلب أحد أفراد الأمة
فيكون له شوكة وجيوش وسلطة فتقضي مصلحة الأمة التسليم له ما دام يعلن الإسلام ويلتزم تنفيذ شرائعه وعقائده وحماية الأمة من أعدائها إلى آخر التفصيلات المعروفة والمذكورة في مواطنها من دواوين الإسلام. طيب فلا بد لما يقرب الدينوان للمسلمين لمسلمات لما يقرب الدينوان من إقامة دولة كما قام من هاجر الملك للقيام لما قوم سبال بهذه الواجبات العظيمة أن يسرى لك ونقرأت لما قام سبال دولة ما قم لما يقرب الدين قفتوان إنني الواجبات العظيمة يبقى يتم سنة أهنا سلفنا من القيام بالجهاد جهاد لما كهد ككافر الجهاد لما قال من السلطات دولة إسلامية السلطات مسلمون هذه المقاطع مالتهم الأمر بالمعروف والكون غير المعروف عندهم يشتهنون ما دام في جلاله أكيد. طيب دولة إسلامية سمة الرتب ثلاث من تجافة الله يفرحل يا كبرها المال يفلكون نجار صادر قال لهم يهين ما أدرك فلا بد للمسلمين من إقامة دولة ما قام على باتو مسلمون للقيام بهذه الواجبات العظيمة ليترى لك ونقدر توكل ففتانوتين لا ما أدرك ما قام على باتو دولة تقوم بمن إنه إما بمبايعة خليفة لخليفة قلب مقبات مري لم يكن أكل قلب مقبات يجتمع عليه بس لا يمسراسه بسيوان كل المسلمين مسلمون كله يمسراسه بسيوان من يسفلقال مري قال متقوالات مري يسفلقال يالا مري أقر ما قوم سارة أي شيء نبدا أي شيء حتى بحديث رسول سنقرأ علماء سنقرأ من الله سبحانه وتعالى بالقرآن يما يقصونه من يقصان من يقصان خمر أسكاري مدد حرام نقول الله سنقرأ حرام نقول الله سنقرأ لا طيب انبتنا له أسكاري مدد انبتنا مالك هذا من يواجهون يجيني يشوف كم كم يجيني هذا جونا لكن لفلقي يستقلال له طيب إندي تتم يدرج ما نفرط يا كمان دولة إسلامية كلا مسلم هون المريض فرطه يا كمان لمن سيدا تاكا كأني الدنيا لا بمجاوز تبصر سرير تلمي يفرع بوليس يزين يالو سرير يفرع من يرجع إتنا ككاليا كمان ماله ينو دولة إسلامية يقدنا سبحان الله إما دنيا ستادرك إما بمبايعة خليفة لمريض قلب مقبات يجتمع عليه بسورة يمسواس وبسيون من كل مسلمين كل مالتنا أو يتغلب وين دقمو مريض لما أدرك مننا أو يتغلب وين بما شنف أحد أفراد الأمة كأمة عبال عنده بما شنف مالك أفراد عبال مالك كأمة عبال عنده بما شنف مالك عندك اللي سريع شنف هذا فهو أيضا مالنا أيضا مالنا أيضا لمع اعتقار له تتغلب بما شنف تيجي على الشنفة كذا بعلم بالله نقول شو هذا موطأ مامك اللبهم ما تلب بتنزل وين جبلك أو تجبل فلان تمر الله تمتاكل وين دموع تيجي عشان فلان تمر كاشن نفر الجسد. طيب أو يتغلب أحد أفراد مال أبال مامنا كأمه أبال كقلة توج عنده بما شنه مكناس فيكون له دسي نوران شوكة قوة مال شوكات قوة حيل نوران للسماء عشان نفر حيل نوران وجيوش وتحضر مال وسلطة حيل مال سلطة حيل مال يعني جزء فتقضي هات وسنا لك مصلحة الأمة يمسلموا يأمه مصلحة ما لمسلموا يالله مصلحة أن يتكماتوا نجر ماله التسليم له لسوء الجلد مسك هذا الجنان شو قام من فاتت كونه مثلا كما قال هذا النسل اللي قال سلذي فتقضي تاسوسنا لك مصلحة الأمة يأمه مصلحة لأمه يميبجوا نجر ماله التسليم الجلد مسك ماله له لسوء لمن هاي له ما بركتك تشلم وتهدر له الجسد ما دام اسكهو ندرس من يعلن الإسلام إسلامنا اسكهو درس مسلم يسكال درس الجسد إعلامات اللي نقول ما وجه إسلامنا اسكهو درس الجسد ويلتزموا ما دام يلتزموا مالك ممكن أرجو يميز كون درس تنفيذ شرائعه بإسلام يلو هجوجاتوسن تفز آمين
አደርጋለሁ የሚለውን ሙጭ አድርጎ አጥብቆ እስከያዘ ድረስ ማለት ነው። የተግባባን ነው። ገብቷችኋል? ቆይ ማዳመ እስከሆነ ድረስ ይሄ በጉልበት ያንበረከከው ማለት ነው። ማዳመ يعلن الاسلام እስላምን ግልጽ ያደረገ ድረስ طيب ወይልተዚሙ አጥቆ እስከያዘ ድረስ ተንፊድ ሸራኢዒሂ የአላህን ሸሪዓ ተፈጻሚ ማድረግን ማለት ነው። ወአቃዒዲሂ አሁንም የአላህን በዲናችን ላይ ያሉ እምነቶችን አጥብቆ እስከያዘ ድረስ ማለት ነው። ወሒማየተ ኡመቲ ኡማውን እጠብቃለሁ ብሎ እስከያዘ ድረስ ወይልተዚሙ ማዳመ የልተዚሙ ምን ሒማየተ ኡመቲ ማለት ነው። ኡማውን እጠብቃለሁ ከጠላት ከምን ምን አዕዳኢሃ ከጠላቶች ኡማውን እጠብቃለሁ ብሎ ቃል እስከገባ ድረስ ሸራዒን ተፈጻሚ ያደርጋለሁ እስከነ ድረስ አቃዒዶችን ተግባራዊ ያደርጋለሁ እስከነ ድረስ ኢስላምን እስካወጀ ድረስ ለኡማው የሚጠቅመው ነገር ምንድነው? መጨረስ ወላ እጅ መስጠት? እጅ መስጠት። ለምን እሱን ስላለው ሸውክ አለው ኃይል አለው እንዲሁ ደግሞ ምን አለው ጁሽ ኃይለኛ ወታደር አለው ይለቀቅማል ይጠራርጋል። አይና طيب وحماية الأمة أمون يطبق الله ولو قال اسكجبا من أعدائها كطلاتها إلى آخر التفصيلات اسكما ترشوا زرزروش بالبركات زرزروش على بزين نجار ليه ما نسمع ይሄን ማድረግ አለበት ይሄን ማድረግ አለበት ይሄን ማድረግ አለበት የሚለው ንጉስን የሚመለከት ብዙ ነገሮች አሉ ነው الى اخر التفصيلات ማለት ከዝርዝር መጨረሻ ማለት ነው المعروفة የሚታወቁ የሆኑ ዝርዝሮች አሉ والمذكورة የተጠቀሱ የሆኑ እምን ላይ في مواطنها ቦታቸው ነው ንጉሶች ምን ማሟላት ያለባቸው የሚናገሩ ራሱ የሰለ ርዕስ አለ نعم من دواوين الاسلام ከእስልምና ውስጥ የሚገኙ መጽሐፎች ላይ የተጠቀሱ የሆኑ ዝርዝራት ደዋዊን ማለት መጽሐፎች ማለት ነው። ኢስላም ላይ ብዙ መጽሐፎች አሉ። ስለምን ስለ ንጉሶች ጥናት የሚያደርጉ የሚናገሩ ማለት ነው። እነዛ ያስቀመጧቸው የሆኑ ዝርዝሮች አሉ። እነዛን ዝርዝሮችን እልቲዛም የሚያደርግ ተንፊዝ ተፈጻሚ ያደርጋሉ እስካለ ድረስ ለኡማው መስለሐ ምንድነው አተስሊም እጅ መስጠት ነው። ለዲገሙ ይከብዳል ትልዝራው ያይል أو بتغلب بعض الأفراد على بعض الأقطار كما حصل في الأقطار الإسلامية بعد ضعف الخلافة فتقتضي المصلحة التسليم بهذا الوضع له أو بتغلب وين بمشنت بعض الأفراد كجلسب كجلسب يو أمة وريكالو أبال كجلسب أفراد ملو أبال المثال وين جلسب المثال كجلسب كثير بمشنت مالك بمن يشنفان على بعض الأقطار بكثير حجروش لي مالك بكثير حجروش لي أقطار جمعوا قطرين لل حجروش مالك كل الوش مالك بكثير حجروش لي بكثير كل الوش لي عشان مثالي عندي مالك أهون الجمل تسمع لبن كما حصل إن تكسته له في الأقطار الإسلامية إسلامي يبونه كل الوش إسلامي يبونه حجروش لي إن تكسته له من بعد ضعف الخلافة خلافة كدك كمسبها لها لمثالي أبو بكر الصديق كان النبي عليه الصلاة والسلام جمر النبي عليه الصلاة والسلام بنبر بطن للا مريال لا أقرم لجزا للا لا يلا جيد أيضا فساكت كمسبها لها أبو بكر الصديق بساكت لجزا للا أقرم لجزا لها مسموتي أقرم لجزا لها يلا أي نعم وانا مالكنا ياو عمر أو تلو نسلال مثلا ياقر لي ميمة جواتشو مالكنا طيب عمر بأمر جزي استاتو ناتشو بعثمان جزي استاتو بعدي جزي استاتو كذابوا هذا قلنا بيا كاوي بيا أقصارو بيا كللو عنده براسو بقولبت بمامت عندنا كاوي بقدرات الجمهور معنا بزا تكفافل مش ما قلنا كما حصل في الأقطار الإسلامية بعد ضعف الخلافة خلافة كدكمت بها مرض خلافة النبوة كان النبي عليه الصلاة والسلام قال يتيازتو خلافة كدكمت بها مرض سنزل عنده باند كابلي باند كل الليل كاشنفة ينجي من هناك فتقتضي على مصلحة من ثلاث مصلحة تفرد التسليمة الجمسة بهذا الوضع بزيه يتوسط مرض بزيه يتوسط ካሸነፈ نعم እስላምን ኢዕላን እስካደረገ ድረስ ሙስሊም እስካለ ድረስ ሸሪዓ ተፈጻሚ አደርጋለሁ እስካለ ድረስ ለኛ የሚጠቅመን ነገር ምንድነው? መስራናው ለኛ ለሙስሊሞች እንዲበጅ የሚጠቅም ማለት ነው። ምንድነው የሚጠቅመን? ሰይድ ይዘን መነሳት እኛም ሲገል መጥፋት ወላጅ መስጠት
ለምን ሸሪዓን ተፈጻሚ ያደርጋል እስካደረ እስላም ግልጽ እስካደረገ ድረስ እኛን ከጥራቶች የሚጠብቀን እስከሆነ ድረስ ና بهذا الوضع إمارة وضع مات هنيتا مات بذي هنيتا مصلحة مدينة أجي مسأتنا يلال إنجليز دولة بتملكتها وقعته ليتو عند وقوف اللي قالوا هذا دولة مات فلا بد من هذا فلا بد للمسلمين من إقامة دولة للقيام بهذه الواجبات العظيمة يعني من المسلم دولة بنورة يتقبل النبي الشريعة ذاته نقول استفدت عنه ያደርጋቸው ግን ነብዩ አለይሂ ሰላቱ ሰላም መካ ላይ ያሉ እነዚህ ነገሮች ተፈጻሚ ያላደረጉት ለምንድን ነው? ሀገር ስለሌለ ዶላ ሙስሊማ ከውነዋል ተክዊን መስርተዋል አላዋቀሩ ግን بعدما هاجر الى المدينه كون አዋቀሩ መሰረቱ دولة اسلاميه ከዛ በኋላ ጂሃድ እንደተደረገባቸው ሁሉ ነገር እሷሱ ምኑ ሁዱዱ ሁሉ ማቋቋም ጀመሩ ማለት ነው። ይሄ ደውላ ማለት ይሄ የሙስሊም ማነው የህብረተሰብ ምንድነው ስብስብ ይሄ ደውላ ይባላል። ሐኪምያን ደግሞ እንመልከት። ሐኪምያ ምንድነች? ምን ማለት ነው ሐኪምያ? እንግዲህ ደውላ እስላምያን ማቋቋም ከምን ጋር የተሳሰረው ከስጥዋ ከችሎታ ጋር አይደል? ችሎታ ሲኖር የምታደርገው ነገር አይደል? ችሎታ ከሌለ ግን የነብዩ አለይሂ ሰላም መካ ላይ ነበራቸው አልነበራቸው? እነ ሙሳ መስር ላይ ነበራቸው? በፍራውን አልነበራቸው? እነ ኢብራሂም አገራቸው ላይ ነበራቸው? አለበ እንደውም ካገራቸው የሚኖሩት ኢብራሂም ተሰደዱ ለቀው طيب ይሄ ከስጥዓ ከችሎታ ጋር የምታደርገው ነገር ማለት ነው። أما الحاكمية حاكمية የምትባለው ግን መስለም ብላችሁ أما الحاكمية والحكم فهي من صفات الله ومن خصائصه التي انفرد بها كما قال الله تعالى إن الحكم إلا لله أمر أن لا تعبدوا إلا إياه ذلك الدين القيم فلا ينكر هذه الحاكمية ولا يجحدها إلا كافر بالله شديد العداوة لله ولرسوله وكتبه بل حتى من يجحد حاكمية الله بل حتى من يجحد حاكمية الله بل حتى من يجحد حاكمية الله في جزئية من الجزئيات الفروعية فضلا عن الأصول يكون كافرا بالله خارجا عن دائرة الإسلام إذا كان جحده لها عن علم أما الجاهل فيعذر حتى تقام عليه الحجة. أما الحاكمية حاكمية ما تبالو حاكمية ما تبالو دانينك قلت ماذا؟ أستدادارين بتملكته حاكم مالك ما استدادر مفرد مدانية مالك دانينك بتملكته وين أجزاز حاكمية أجزاز البلد طيب إننا نجزاز إننا نستدادر مدانية ماذا؟ الله سبحانه وتعالى كنا تمسكون دولة حاكمية اللي بالنسبة له وكل أما الحاكمية الجزاز من له دانينت والحكم فرد بتملكته هلته حاكم له دانينت وي الجزاز مالته والحكم فرد فهي من صفات الله أيوة كالله بحرياته نتي دولة جميل مثلا مال يمن دولة برهادر يبالون يهزبوت سلسلة حاكمية الجزاز دانينت يبالو حكم يبالو يمان بانينو يا الله هلت لجنة عليهم لجنة دولة حاكمية لجنة علم أما الحاكمية الجزاز دانينت والحكم فرد فهي إرسال من صفات الله كالله بحري وجه عندنا ومن خصائصه كالله من ليوج عندنا التي يأتي انفرد بها الله سبحانه وتعالى يتليبات يهونك مالك الله يتليبات يا الله بحري نتي كما قال تعالى الله سبحانه وتعالى إن لهم من قال إن الحكم إلا لله فرد إلا لله فرد إلا لله إنا كانت فرد إلا لله إلا لله يا الله بالتنجي يا لله أيضا لله يعني إن الحكم لله فرد يا الله سبحانه وتعالى بتشانو إني فرد الله يسوي بيت مدينة ولنا وسائل يعني يا الله يفردون من تنفيذ ماذا نيو تفساني إن يدربوا وسائل مدارشة وتبتشان ይሄንን ተንፊዝ ለማድረግ ደግሞ ወሳኢል ሲሆኑ ምን ያስፈልጋቸዋል? ደውላ እስላምያ ያስፈልጋቸዋል። إن الحكم إلا لله فرد يا الله بتشانه فرد አይደለም إلا لله يا الله እንጂ ያ የማንም አይደለም ማለት أمر الله أزوال
ألا تعبدوا إن ذات تملكوا أزال إلا إياه أرسل نجي ليلان من إن ذات تملكوا الله أزال ذلك الدين القيم يهاله ቀጥተኛው ሃይማኖት ነው አለ ቀጥተኛ ቀይማት ቀጥተኛና ትክክለኛ ሃይማኖት ይሄ ነው አለ ምን ፍርድ የአላህ ብቻ መሆኑ ተጨማሪ ደግሞ ከአላህ Subhanahu Wa Ta'ala ውጭ ሌላ ማንንም አለማምለካቸው አመራ አላህ አዘዘ አላ ተዕቡዱ እንዳታመልኩ ኢላ ኢያህ እርሱን እንጂ ሌላ ማንንም እንዳታመልኩ አላህ አዘዘ ذلك ይላል الدين القيم ቀጥተኛና ትክክለኛ የሆነ ሃይማኖት ነው ይላል ሱረቱ ዩሱፍ ላይ فلا ينكر አይቃወምም ማለት ነው هذه الحاكميه ይችን አገዛዝ ወይ ይችን ዳኝነት አይቃወምም ولا يجحدها አይክድም فلا ينكر ማለት ነው አይቃወምም طيب ولا يجحدها አይክዳትም إلا كافر بالله فالله سبحانه وتعالى يكذب شديد العداوة ጥላቻውን ደግሞ በጣም ጠንካራ ብርቱ የሆነ ለማን لله አላህ ላይ ያለው ጥላቻ ወለረሱሊህ መልእክተኛው ላይ ያለው ጥላቻ ወኩቱቢህ አላህ መጽሐፎቹ ላይ ያለው ጥላቻ እጅግ ብርቱና ጠንካራ የሆነ በአላህ የካደ ሰው ብቻ ነው የሚክደውም የሚቃወመው ምን ዳኝነት የአላህ Subhanahu Wa Ta'ala ብቻ መሆኑን ማለት ገብታችኋል ዳኝነት የአላህ Subhanahu Wa Ta'ala ብቻ መሆኑን የሚቃወም ሰው ምን ይሆናል ምንድነው ካፍር አይና ያም ደግሞ ጥላቻው ብርቱ የሆነ ለአላህና ለመልእክተኛው ለአላህ መጽሐፍ ለአላህ መጽሐፎች ማለት በል حتى ما يجحد እንደውም ማለት حتى ما يجحد የሚቃወም ሰው የሚክድ ሰው حاكمية الله يجحد مفعول به ነው بل حتى ما يجحد حاكمية الله يا الله ምንድን ዳኝነት የሚቃወም ሰው في جزئية من الجزئيات الفروعية أياته في جزئية بكفل لي من الجزئيات كتلايو كفل فايوش مالتنا الفروعية أنزلاوية هنا نذا جزئية من بارك مناتو لديناتو أصول جلدي مسرة يهون من ديناتو من يهونو أنزل قرنشات يهون مالنا قرنشات يهونو من يهونو جزئيات بركاتا كفل فايوش አሉ ከዛ አንዷ ክፍል ላይ እንኳን ይሆናል ለምሳሌ እንበል ኒካህን በተመለከተ ኒካህ ለዳት ምን ብዙ ማለት طيب اصولنا ولا فروعنا كفروا ነው የሚገባው طيب እሱ ላይ እንኳን ራሱ አይ ሰዎች በሰው ሰራሽ ህግ ነው መዳኘት ያለባቸው አላህ እዚህ ላይ አይመለከተውም ካለ ከተቃወመ ምን ይሆናል ሰው ይከፍራል አየው بل حتى ما يجحد حاكمية الله في جزئية من الجزئيات فتلاقيه كفل فايوت بانبا كفل لا ينفع من يمكد مالتنا الفروعية كنزلاويه فضلا ان توونا مالتنا عن الأصول مسألة ويهون قرسي فاسم أصول مالت عقدان قلت ماذا عقدان الناس بقناة الله مسألة قليهون قرسي النظام متقوم أيضا لك فروع ننفع عنضا كتكأوما من هنا ይክዳል يكون ይሆናል ካፊርን ካዲ ይሆናል بالله بالله የካደ ይሆናል خارجን ይወጣ ይሆናል ከምን እንዳድረስ الاسلام ከኢስላም አጥርና ክልል ክቡስ ይወጣ ይሆናል ከኢስላም አጥር ተሰንትሮ ይወጣል ማለት ነው ምን ከሆነ ግን اذا كان ከሆነ جحده መቃወሙ لها ለዚህ ነገር ምን አን ዒልሚ እያወቀ ከሆነ የሚቃወመው ማለት ነው أما الجاهل ما هيم كونه بالإمام كونه فيعذرون مكناس التطوال حتى تقام عليهم حجته ما ترجع كم من ناقوم من الدرس عذرا التطوال يا تقوى ما عندنا قال جاهل كونه كافر رهان له لمن موانع على ميكلكل كي نجر على النمر مما لا تلبس مسفرت هذا ميكلكل نجر الناس وجد على النمر فهمتنا بري حاجة يا مالك من الناس በጣም ከባድ ነው ዳኝነት የአላህ Subhanahu Wa Ta'ala ብቻ ነው الحكم الا لله አየህ የነገር ሐላል ነው የነገር ሐራም ነው የነገር ሽርክ ነው የነገር ኩፍር ነው የነገር ኸይር ነው ይሄ መጥፎ ነው ይሄ ሁሉ የሚዳኘው ማን ነው ይሄን ያደርገ ቀጥዋለሁ ይሄን ያደርገ ጀነት አስገባለሁ የማን ነው ፍርዱ የአላህ Subhanahu Wa Ta'ala ከዛ አንድ ነገር የሚቃወም ሰው ካለ ምን ይሆናል ይከፍራል ግን ያ ነገር የሚያውቅ ሆኖ ካለ ጃደ ካለበት ምንድነው የሚቀርበው ለሰማ ለምሳሌ አዲስ ሰለመና የሆነ ነገር ተቃወመ ካፊርን ነው
አንልም ገና ማስረጃ ደረሰው እናስተምረዋለን ካስተማርነው በኋላ በዛው የሚቀጥል ከሆነ ግን ምን እናደርጋለን مرتد ይሆናል ብለን እርምጃ እንወስድበታለን هذا الذي أقوله يجري في حق الحكام والمحكومين والأفراد والجماعات وقد قرر ذلك علماء الإسلام المعتبرون وبهم شيخ الإسلام ابن تيمية رحمه الله وتلميذه ابن القيم هذا الذي يهب أقوله أهون من نقروا له الشيخ ربيع حفظه الله من قالوا هذا الذي أقوله يجري تفصامي هنا وإما يشكركران يبوازا في حق الحكام ججوتين بتملكته والمحكومين فججوتين بتملكته آياته فرد باتكلا يا الله سبحانه وتعالى بلو موسن ما من ملكتنا ججوتين ملكتنا نجوتين والمحكومين ما من تججوتين يملكتنا جج لا بتاعك أتقالوا قدامون أنت من ملكتنا أمين من ملكتنا ሴቶችን ይመለከታል ሚስቱን ይመለከታል ልጆችን ይመለከታል አባትን እናት ሁሉንም ባጠቃላይ ተቋጥቷል هذا الذي أقوله يجري ማለት ተፈጻሚ ወይም ደግሞ ጉዳዩ ይጓዛል ማለት ጉዳዩ ይጓዛል ይመለከታል ማን في حق الحكام ገዢዎችንም والمحكومين ተገዢዎችንም والأفراد ግለሰቦችንም والجماعات የተለያዩ ቡድኖችንም ይመለከታል وقد قرر ذلك علماء الإسلام የኢስላም ዑለማዎች ይሄን አረጋግጠዋል المعتبرون ትልቅ ግምት የሚሰጣቸው የሆኑ ዑለማዎች አረጋግጠዋል ومنهم ከዛ ካረጋገጡት መካከል ሼኹ الإسلام ابن تيمية رحمه الله እሳቸው ይገኛሉ وتلميذه ابن القيم ተማሪያቸው የሼኹ الإسلام ተማሪ ابن القيم ይገኙበታል ይላል ابن القيم منهج السنة النبوية الدكتور ላይ منهج السنة النبوية ከዚህ ክታባቸው ላይ ሶስተኛው ሙጀለድ 32 ገጽ ላይ فما بعدها ከዚህ በኋላ ያለውን አንብበው ይላሉ እዚህ ላይ አረጋግጠዋል ምን ብለው حيث بين شيخ الإسلام አብራርተዋል أن من لم يلتزم አጥብቆ ያልያዘ ሙጭት አድርጎ ያልያዘ بحاكمية الله سبحانه وتعالى ዳኛ በመሆኑ ይሄን አጥብቆ ሙጭት አድርጎ ያልያዘ فهو كافر ከሃዲ እንደሚሆን ሼኹ الإسلام አብራርተዋል وبين እዛው ላይ ገልጸዋል عموم ذلك ይሄ አቀፍ እንደሆነ የአላህ ዳኝነቱን አቀፍ እንደሆነ ማብራርተዋል في الامور العلميه والعمليه ይላል في الامور العلميه امور العلميه ብሎ ማለት ምን ማለት ነው امور العلميه የሚባለው مسائل الاصول الاعتقاديه ማለት እምነት በተመለከተ ምን ይሉታል الامور العلميه ይሉታል ምን ማለት ነው ካንተ የሚፈልገው እንደዚህ ቦታ ላይ እንድታውቀው አቂዳ ስለሆነ እንድታውቀው የሚፈልግ ነገር ስለሆነ ምን ይሉታል ይሄን الامور العلميه ለምሳሌ የቂያማ ቀን አለ ተብሎ ሲነገር ካንተ የሚፈልገው ምንድነው እንድታውቀው አይደል አውቀ እንድታምንበት ይሄ አቂዳ ነው ግን ምን ይባላል الأصول ማነው الامور العلميه ይባላል እኛ እንድናውቀው ብቻ የሚፈልግ ማለት ነው ወይ والعمليه عمليه ይባላል ደግሞ ምን ይመስል مسائل الفروع الرساليه ቀንዘል የቅድሙ اعتقاديه ነው الامور العلميه الاعتقاديه ነው አውቀህ እመን ነው ይሄ ደግሞ عمليه ነው ካንተ የሚፈልገው ምንድነው الذي يطلب منك العمل ማለት አየው እንድትሰራ ነው የሚፈልገው ካንተ እንድትሰራ የሚፈልግ ስለሆነ العمليه ይሉታል ወደ ተግባር እንድትቀይረው ስለሆነ የሚፈልገው ማለት ነው ግልጽ መስለኛል ስለዚህ ምን في الامور العلميه يقول يعني في الامور الاعتقاديه معناته والعمليه بفتوات فروع المثل نعم انني بعدك علي اقفنو ይላል ግን مسائل العلميه ላይ ማለት مسائل العمليه ላይ بعدك علي فروع ይዟል ናቸው ማለት አይደለም عمل ነው ለምሳሌ ሶላት فروع ነው አይደል ከፍሩዕ አይደለም ሶላት ለዚህ ነው ታሪክ ሶላት ከኢስላም የሚወጣው ማለት طيب من قالوا አሁን ይሄ እንግዲህ በአጠቃላይ ማን ይመለከታል ገዢዎችን ተገዢዎችን የሚመለከት ነው فمن يلتزم بهذه الحاكمية في أصول الدين وفروعه في العقائد والعبادات والمعاملات وفي السياسة والاقتصاد والأخلاق والاجتماع فهو المؤمنون
ومن لا يلتزمها في الكل أو في البعض فهو الكافر فردا كان أو جماعة حاكما أو محكوما داعية أو مزعوا. فمن يلتزم بهذه الحاكمية يكن دانينة أطبقوا بقرطنية مجد أدرقوا يا زمان. فمن يلتزم بقرطنية مجد أدرقوا يا زمان بهذه الحاكمية يو فرد يا الله سبحانه وتعالى بتشانو للا ما نم مفرد عيشلم بلو بقرطنية يا زمان في أصول الدين يا هيمانوت من مثلا تاوي نقولون يهونو أصول الدين مالك وفروعه بدنا كذا يالو رنقافوتين يقولوا الله بتشانو من ميلو يمي فردو الله يفردون ينقصوت من الرجال يستمر الله يرملون بلو يستمر ያን ነገር መጀመሪያ የሚወስን ማለት ለምሳሌ አንድ ነገር ሐላል የሚያደርገው ማለት አላህ تعالى አይዋ ነገሮችን ሐላል የሚያደርገው ይሄ ዳኝነት የአላህ Subhanahu Wa Ta'ala ነው ብለን ሙጅት አድርገን ያዛለን ማለት ሐላል የሚያደርጋቸው ማለት አላህ Subhanahu Wa Ta'ala ሌላ ማንም ሐላል ሐራም ያደርግልን فمن يلتزم بقرطنية أطلق ياذ بهذه الحاكمية يتم دانيته في أصول الدين بهيمانات مسرتاوي بهون نقرأت لي وفروعه قرنشاف بهون نقرأت لي في الأقاعد ومنسم بتملكته والعبادات عبادات بتملكته والمعاملات يا قبيلة مسكوت وتلي يا قبيلة مسكوت قبيلة على معاملة قبيلة እንደስ ከሰዎች ጋር መሸጥ እንዳለበት መግዛት እንዳለበት ሙዓመላ ባጠቃላይ ከሰዎች ጋር ያለ ግንኙነት የግብይቶች መስኮት ባጠቃላይ አላህ Subhanahu Wa Ta'ala ነው በዚህ መልክ ሽጥ ተብሏል በዚህ መልክ ግዛ ተብሏል ለምሳሌ ባጠቃላይ ሙዓመላን በተመለከተ ሰዎች በስበርታቸው ያላቸው ምን ግንኙነት ማለት ነው ወይም ግብይት وفي سياسة በተመለከተ ምን ፖለቲካ طيب سياسة دينات السياسة يوزن مرسل دينات السياسة يتوجزنا سياسة ما تجي من عندنا خبرة السبوتين بقرآن بحديث ما صادرنا ممراتنا عارفين إيه إننا عون بوق ساكن على اللوجل بزوها معاذر لا يالله بقرآن بحديث ياخذ الميدان يفهم لنا مدراوي بونه فوسراش ህግ ነው ይሄ ከቁርአንና ከሐዲስ ጋር የሚጋጭ ከኢስላም የሚያወጣ ነገር ነው ትክክለኛ ሲያሳ ሲናት የሚፈልገው ስለዚህ ሲያሳን በተመለከተ ፖለቲካ ሰዎችን ሊፈርድ መምራት እንዳለበት የሚዳኘው ማን ነው የሚፈርደው ማን ነው አላህ Subhanahu Wa Ta'ala طيب ወልኢቅቲሳዲ ኢኮኖሚ በተመለከተ ኢኮኖሚ ምሳሌ በምን መልክ ነው ገንዘብ ማግኘት ያለበት ሸሪዓ ባዘው መልክ አሁን አንዳንድ ሀገር ኢኮኖሚያችንን ለማብዛት ይያሉ ምንስ ይገባሉ ወሐረማት ነገር ይገባሉ በሪባው በማስመር በሸሪዓ ባልፈቀደው መንገድ ይገባሉ አይደለም ኢኮኖሚ ማግኘት ያለበት ሸሪዓ የፈቀደው መልክ ብቻ አላህ በወሰነው ብቻ ነው والأخلاق ስነምግባሮችን በተመለከተ طيب اجتماع ማለት የተለያዩ ስርዓቶች ማህበረሰቡ የተለያየ የሆነ ስርዓት አለ ይሄ اجتماع ይባላል ነገር ምን ያህል መሰላችሁ العلاقة القائمة بين الناس وأنظمتهم وسلوكهم ሰዎች እርስ በርሳቸው ሲኖሩ የተለያዩ ሆኑ ምን አላቸው ስርዓቶች ይኖራቸዋል ለምሳሌ አንድ ሰው ከጎረቤቱ ጋር እንዴት መኖር እንዳለበት ከአካባቢ ማህበረሰብ ጋር እንዴት መኖር እንዳለበት ኢስላም አስተምሯል ይህን ሁሉ በተመለከተ ሙጭጭ አድርጎ የያዘ እችን ሐኪምያን አላህ Subhanahu Wa Ta'ala ባዘዘው መልክ ሙጭጭ አድርጎ የያዘ فهو المؤمن አማኝ ባል ይሄ ነው ከባድ መልእክት አይደለም እየተረዳችሁት ከሆነ ማለት شوف اصول الدين ይሁን ፍሩዕም ይሁን ዓቂዳም ይሁን ኢባዳም ይሁን ሙዓመላ ሰዎች እርስ በርሳቸው ያላቸው ምን ግብይቶች ግንኙነቶች ሲያሳ ፖለቲካም اقتصاد ኢኮኖሚ አخلاق ስነ ምግባር اجتماع የተለያዩ ስርዓቶች ሙስሊሙ ማነው እርስ በርሱ ያለው ምንድን ስርዓት ይሄን ሁሉ ሙጭጭ አድርጎ የያዘ አላህ Subhanahu Wa Ta'ala ባስቀመጠው መልኩ ሙጭጭ አድርጎ የያዘ فهو ሙእሚኑ አማኝ የሚባለው ይሄ ብቻ ነው طيب ومن لا يلتزمها ይሄን ስርዓት ሙጭጭ አድርጎ ያላዘ ግን ሐኪምያን አጥብቆ ያላዘ في الكل ሁሉም ላይ አሁን የተዘረዘሩት ላይ
أو في البعض وين كفل كفلهم تكبر أو يدرج كفل لكن والقال مالك طيب فهو الكافر كهذه البلد فهو الكافر شوف أجر دولة إسلامية ما قام النام يا الله عندنا النت ما من مرة قالت لجنة سلوك بالكلام يعني لو كاتم جارن يعني دولة مستقبل ما أدري يجل أكمل من يسلك ويقرأ أيوة ومن لا يلتزمها في الكل أو في البعض فهو الكافر كهذه البعض هنا فردا كان قلة مليون أو جماعة جروب مليون آياته قدام نبوسوች ላይ ብቻ አትጣሉ አንኩ ባለንበት ወቅት እኮ ነገሩን ሁሉ ምናከናነው ማለት ነው አንተ መጀመሪያ አቤት ውስጥ በምንድን ነው እየደረያለው ቤት እንደው እያስተዳደርካለው በሰው ሰራሽ ግሩ ወይስ በቁርአን ማለት ነው ትጠይቃለህ ወመን ለም يحكم بما انزل الله فاولئك هم الكافرون አንተ ምን ይመለከታል ወመን ያለ አንተ راعي ነበር كلكم راعي وكلكم مسؤول الرعيه አንተ ራስህ ኃላፊነት አለበት ኃላፊነትን በቁርአን ነው እያስተዳደርካለው ትጠይቃለህ ودم الجلسة أتم عن كسرات راسن بشرع الوي لنهل ومن لا يلتزمها في الكل أو في البعض فهو الكافر فردا كان قلة ميون أو جماعة جروب ميون مالك حاكما جزم ميون دانيا أو محكوما تجزم ميون تجزم مالك داعية والإسلام سري ينادر ميون أو مدعوا سري يدرب الله قلة ميون داعي سلوان كأنت ما ولك أسس بالملك ولا الله سري يدرك يا الله نقلنا حاكمية التزام كلا درك أكمل تمام داعيمون جيمون تجيمون دعوة يدرب الله هورة التومين دعوة يدرب الله كلهم تمام سبحان الله بلانك بار والله والله إنني أخشى على كثير من الفرق والأحزاب والأفراد من الوقوع في الكفر حيث لا تلتزم بحاكمية الله في أصول الدين بل وفي فروعه أخشى على كثير منهم ممن قامت عليه الحجة وتبين له الحق ثم يصر على مناهضة الدعوة إلى التوحيد ومحاربة الشرك والبدع وإلى مناهضة أهلها ومنابذتهم وتأليب الناس عليهم وتنفير الناس منهم ومن دعوتهم دعوة الأنبياء والرسل والمصلحين المخلصين الصادقين فيقع بعد قيام الحجة عليه في هوة الكفر طيب والله يا أبو شيخ بقيت يا ملالهن إنني إنيان أخشى بتأمل صلى الله عليه على كثير ببزهان السليم من الفرق كتلاقي فرقوش والأحزاب كتلاقي إفراوش والأفراد كتلاقي قلة لاي بتأم سجال له أفرال له من الوقوع مودك أتون في الكفر كتلاقي والقلبية بتأم سجال سؤالين من فرقوش كتلاقي أحزابوش جروبوش من إفراوش يتلاقي قلة مودقاتቸው ያተጋኛል ምን ላይ ፍልኩፍሪ ክህደት ላይ መውደቃቸው ያተጋኛል حيث لا تلتزم ለኛ ተረቆች ወይም አህዛቦች ወይም አፍራዶች ሙጭጭ አድርገው ስለያዙ بحاكمية الله يا الله من ዳኝነት يا الله ዳኝነት ሙጭጭ አድርገው ባለመያዛቸው ክህደት ላይ እንደሚወድቁ ያተጋኛል ምን በተመለከተ في اصول الدين በዲናችን ላይ መሰረታዊ የሆኑ ነገሮችን በተመለከተ ለምሳሌ ወደ ሙዕተዚላዎች ወደ ራፊዳዎች ወደ ጀህሚያዎች ብንመጣ ኡሱል ዲን ላይ ምሳሌ ዲን ላይ መሰረታዊ ነገሮች ላይ የአላህ ሐኪምያ ይዟል ወላ በራሳቸው ጭንቅላታቸውን አስገብተው ገብተው እያወኩን ያለ ለምሳሌ አላህ የቂያማ ቀን ይታያል የሚለው ምንድነው ኡሱል የዲናችን ነው ግንድ መሰረት ማለት ነው አላህ የቂያማ ቀን አማኞች ጨረቃን እንደሚያው ፀሐይ እንደሚያው ሁሉ ያውታል የሚለው ይናችን ነው ግንድ ነው ይሄ አላህ ወስኗል ፈርዷል አልፈረደም ፈርዷል طيب ይሄን የሚቃወሙ ሰዎች ይዟል ይሄን አላህን ፈርድ ሙጭ አድርጓቸው ይዟል አለዝ ማለት ነው አይዋ ስለዚህ የተለያዩ ፍረቆችና የተለያዩ አህዛቦች የተለያዩ ግለሰቦች
كفر لا እንደሚወድቁ ያሰጋኛል የአላህን ሐኪምያ ምን አጥብቀው ባለመያዛቸው ምክንያት ምን ላይ في اصول الدين ዲናችን መሰረታዊ ነገሮች ላይ بل وفي فروعه ቀንዘሎች ላይ ለምን ሁሉም የሚዳኘው የሚፈርደው አላህ Subhanahu Wa Ta'ala ስለሆነ اخشى እኔ ፈራለሁ ሰጋለሁ ይላል على كثير منهم ከነርሱ በብዙሃኖቹ ላይ ممن قامت عليه حجته ግን ማስረጃ የቆመበት ሆኖ ማለት ማስረጃ የቆመበት ሆኖ እያለ ተመልከት አህሉ ሱና ወል ጀማዓ ሰዎች ማስረጃ ሳያደርሱ ከኢስላም አይወጣቸው طيب ممن قامت عليه حجته ማስረጃ የቆመባቸው ሆኖ ማለት ነው وتبين አሁንም ممن تبين ማለት ممن تبين ጋር ምናዓጥፈው ممن قامت نعم عليه حجتنا ممن تبين له ማለት ነው የተብራራለት ሆኖ ለሁለቱ الحق حق ግልጽ ሆኖለት ማለት ነው ثم يسروا ከዛም የሚቀጥል ከሆነ ማስረጃ ቆሞ ደርሶት ቆሞለታን حق ተብራርቶለታን ثم يسروا ከዛም የሚቀጥል ከሆነ على مناهضة الدعوة لدعوة أرى تماضات بمهن مالك لا لدعوة تماضات بمهن مناهضمات مماضات مالكم ناهضمات بمعنى قاومة وعارض مالكم تقوامي هنا لدعوة تقوامي هنا يميكتل ولا من يلون دعوة إلى التوحيد ولا توحيد من درجة دعوة سبحان الله ايوه ما ترجع درسوتا حقو قلته هنا ولا قل بزارة يكتلها بمن لا يكتلها على مناهضة الدعوة مالت على معارضة الدعوة دعوان من ممارد بمن ماقل بمن كوان مالتهم إلى التوحيد ولا توحيد يمجرد الري الله بسينة من ملك هلبت يملون الري بمن كوان لي بمن ماقل لي يملك أتل كهون ومحاربة الشرك شركنا بمواقات لي يمجردون الري من يدرك يميقاوم كهونه ማለት ነው ወደ ተፈጥ ጥሪ ሲደረግ ሽርክን ወደ መዋጋት ጥሪ ሲደረግ ምንም ይሁን ተቃዋሚ የሆነ ሰው ማለት ነው ኩፍር ላይ መውደቁ ያሰጋኛል ይላል ነው ወልቢድዒ ቢድዓን ለመዋጋት الى محاربه البدع ومحاربه الشركنا ومحاربه بدع ነው ሽርክ የሚያጠፋው طيب ወደ ተፈጥ ጥሪ ሲደረግ ሽርክን ለመዋጋት ጥሪ ሲደረግ ቢድዓን ለመዋጋት ጥሪ ሲደረግ የሚቃወም ሰው ምን ማለት ወደ ተወጥር እንዳይደረግ ይዝራል ሽርክ ሰዎች ይዋጉ ምን ያለ ላ ሽርክ እንዲነፍስና ሽርክ እንዳብብ የሚያደርግ ቢድዓን ሰዎች ይዋጉ ምን የሚያደርግ ቢድዓ እንዲዘረጋው ማድረግ ማለት ነው طيب እንደውም وإلى مناهضة أهلها የዚህ ትክክለኛ የሆነችው ዳዕዋ ማለት ነው የሷ ባለቤት የሆኑትን አሁንም በመቃወም ላይ የሚቀጥል وإلى مناهضة أهلها يميلون بمر من المسا وده دعوان تكلني يهونتشو وده توحيدنا وده تفكر المسادرجو شرك المتواجع يهونتشو بدعان المتواجع يهونتشو يدك دعوة بالجت يهونتنم بمكاوم بمماجة النسم فاطمة يميك أتل كهونا ومنابذتهم النسل منابذة مالت النسل من بقول بعد دوابي ور موجود مالت إيه منابذة إذا أفلا ننابذهم بالصحابة النبي عليه الصلاة والسلام اللي يقول ولكن በጣም መጥፎ ንጉሶች ይመጣሉ ስላቸው أفلا ننابذهم በአደባባይ ላይ ጦር ንጉስ እናንገላቸው لا ሶላት እስከሰገዱ ድረስ አትንኳቸው ነው ومنابذة ማለት بمعنى مجاهرة بالحرب ማለት ወይም مفارقة ከነሱ ጋር መለያየት وإلى مناهضة أهلها የድዕዋ ባለቤቶችን በመሟገት በመከራከር በመቃወም ላይ የሚቀጥል ከሆነ ومنابذتهم በአደባባይ ላይ ጦር በማወጅ የሚቀጥል ከሆነ وتأليب الناس ሰዎችን ምን ማድረግ ተዕሊም ማለት ማሰባሰብ መቀስቀስ عليهم በእነዚህ ሰዎች ላይ ተቃዋሚ ሊሆኑ ማለት ተዕሊም ብሎ ማለት እንትን ተዕሊም ማለት አንተ ምሳሌ አሁን ነው ጀማዓዎች ወደ አገራችን ለምሳሌ ሐቅን የሚያስተምሩ ሰዎች አሉ ወደ ተፍጥር የሚያደርጉ ወደ ሱና ጥሪ የሚያደርጉ ሽርክን የሚዋጉ ቢድዓን የሚዋጉ እነሱን ህዝቡ እንዲገላቸው ወይም እንዳጠፋቸው ሌላውን ሰው መቀስቀስ ምን ይባላል ተዕሊም ይባላል ህዝቡ እንዲነሳ እንዲያጠፋቸው ቅስቀሳ ተነስተናል ዳዒ ሆነ ማለት ለምን እነዚህ ትክክለኛ የዱዓቶች ምን ስለሆነ ተቃራኒ ስለሆነ ህዝቡ እነሱ ላይ እንዲያመጥ ቅስቀሳ ማለት ተዕሊም ይባላል ተውሂድ እንዲጠፋ እያደረገ ስለሆነ ማለት ሽርክ እንዲነግስ እያደረገ ስለሆነ ማለት ወተዕሊብ الناس ሰዎችን ምን ማለት መቀስቀስ
ሰዎችን ማሰባሰብ عليهم በእነኚህ በአህል የሐቅ ባለቤት በሆኑ ሰዎች ላይ ማለት ነው وتنفير الناس ሰዎችን እንዲበረግጉ በማድረግ منهم ከሐቅ ባለቤቶች እንዲበረግጉ ማድረግ ومن دعوتهم እነኚህ የሐቅ ባለቤቶች ከሚያደርጉት ጥሪ ህዝቡ እንዲበረግግ ማድረግ ማለት طيب ወደ ሐቅ ጥሪ ከሚያደርጉ ሰዎች ህዝቡ እንዲበረግግ የሚያደርጉ ዱዓቶች አሉን እነኚህ የተረገሙ እንደዚህ ናቸው ሐሜተኞች ሰው የሚሳደቡ እንዲሆኑ ያለ ህዝቡ እንዲበረግግ የሚያደርጉ ሰዎች አሉ ተጠንቀቅ የሚያስተምረው ትምህርት መጀመሪያ ምንድነው ነው ማለት ያለብን ጠላቶች አፋቸው መክፈታቸው አይቀርም ልክ የነብዩ አለይሂ ሰላም ጋር ቢሄድ አጎታቸው አቡ ለሀብ ምን ነበር ሲያደርግ ነበር ተንዝራ ያደርግ ነበር መልእክተኛውን ከኋላ እየተከተለ ይህ ሰው ደጋሚ ነው እንዳያበላሻችሁ ተጠንቀቁ ያለ ህዝቦች ያስተምሩ ነበር ሱብሃንአላህ እሳቸው ያስተምሩት ምን ነው ሐቅ ሆኖ ያለ ማለት ነው ሐቅ ሆኖ ያለ አንድ ሰው ስለተወው ብቻ ትክክለኛ ሊሆን አይችልም ማለት ነው ምንድነው መታየት ያለበት طيب ومن دعوتهم كتروتاتهم دعوة الأنبياء يا نبيات السري هونك مالتنا والرسل يا ملائكة السري هون طيب يا نبيات السنة يا ملائكة السري وانا ترياتهم لنا يا ملائكة السنة يا نبيات وانا ترياتهم لنا توحيد وليس السري مالتنا تجمع محاربة شرك المواقات محاربة بدع النبي عليه الصلاة والسلام إياكم ومحدثات الأمور فإن كل محدثة بدعة وكل بدعة ضلالة صوت ماتا خطوة بدروا بتقول لي من نجوم الناس ይሄንን የሚዋጉ ሰዎች ከዚህ እንዲበረግጉ የሚያደርጉ ሁሉ والمصلحين مصلح ለማለት የለውጥ አራማጆች ናቸው የለውጥ አራማጆች ማለት ነገሮችን የሚያስተካክሉ ይሆኑ ማለት ሙስሊም ይባላል የተበላሸ ነገር ሁሉ ምን ያደርጉ ለምሳሌ ለሼክ መሐመድ አብዱ ወሃብ ምን ይባላል ሙጀዲድና ምን ይባላል ሙስሊም የተበላሸ ነገር ሁሉ የሚያስተካክሉ ነገሮች ሁሉ ፈር እንዲይዙ የሚያደርጉ ማለት ነው ለምሳሌ ሽርክ በወቅቱ በጣም ነፍስ ነበር አይደል የተለያየ ጎርህ ነበር እዛ ሀገር ላይ አይደለም ይህ እስላም ነው ጠላት ነውና ማውደም ጀመሩ በሪፎርም ማፍራት ጀመሩ ሽርክ ላይ ያሉ ሰዎችን መወጋት ጀመሩ ወደ ተፈጠር ማድረግ ጀመሩ እነዚህ ይባላል ሙስሊም ይባላል طيب ይሄ እስላህ ደግሞ ሙናፊቆች ነው من هو منافق وإذا قيل لهم لا تفسدوا في الأرض قالوا إنما نحن منافق كما كتب منافق ምድር ላይ ሰው ብክለትን አትርጩ ሲባሉ እንዲምላቸው ማናቸው ትክክለኛ አማኞች ማለት ነው አትጥቅላቸው እነማ ነህኑ ሙስሊሙን አስተካካዮች ነን አየህ ሁሉም ነው የሚለው አጥፊነኝ ይላል አጥፊነኝ የለም ከፍርቀት الأحباش ጀምረን ከሁሉም ፍርቅ ምትሄድ ሁሉም ምንድነው የሚለው አስተካካይ ሙስሊም እንጂ ሙስሊም ይብሎ የሚል አንድ ነው ለምን ሙስሊም ካለማ ማን ይቀርባል ማን የማይቀርበው ግን ነገሮችን መስመዝነው ምንድነው በማስረጃ ብቻ ነው ነገሮችን መስመዝናቸው በማስረጃ በሰለፎች አረዳድ ማለት እና ሙስሊሞችን እንዲሁ ምን አሉ ومن دعوة الأنبياء والرسل ودعوة من المصلحين ያስተካካዮችን ዳዕዋ እንዳይቀበል ህዝቡ እንዲበረግግ የሚያደርጉ المخلصين ታማኞች ይሁኑ በእخلاص የሚሰሩ ማለት ጥርት አድርገው ነገሮችን ታማኞች ይሁኑ الصادقين እውነተኞች ይሁኑ ማለት ነው ይሄን የሚያደርጉትን ዳዕዋ የሚቃወምና ሰዎች እንዲበረግጉ የሚያደርግ ይሄ ዳዕዋ እንዲቋረጥ ህዝቦች ተነስተው የዚህ ዳዕዋ ባለቤቶችን እንዲጨፈጭፋቸው የሚደረግ ነገር ሁሉ فيقع بعد قيام الحجة عليه بسرعة ማስረጃ ከደረሰው በኋላ ይሄን ሁሉ የሚያደርግ ሰው فيقع ይወድቃል بعد قيام الحجة عليه بسرعة ማስረጃ ከቆመ በኋላ ይወድቃል እምን ላይ في هوة الكفر ምንድን ጉድጓድ ውስጥ ማለት ነው هو ማለት كفر ማለት ነው في هو هاء مضموم ነው واو شدانه مفتوحه في هوة الكفر في حفرة الكفر كفر ጉድጓድ ውስጥ ይዘፈቃል ይምዘገዘጋል ማለት ነው በጣም ከባድ ለምን እየተቃወመ ያለው ምንድነው የነቢያቶች ምንድነው ጥሪ ሐቁ ነው እየተቃወመ ያለው ነው የሐቅ ባለቤቶች ስለሆነ ማለት ነው ሰዎች ለሐቅ እንዲበረግጉ ቅስቀሳ ማድረግ የለብንም ወደ ሐቅ እንዲመጡ ማድረግ ያለብን በሐቅ ባለቤቶች ላይ ሰዎች እንዲነሱ እንዳድሉ ማድረግ የለብንም ጥንቃቄ ማድረግ አለብን ሐቂቃ ጥንቃቄ ማድረግ አለብን هو ማለት ፈፋት ጉድጓድ
في هوة الكفر فيقع يورقال يقع قال من الساسرو فيقع يورقال من لي بعد قيام الحجة عليه بس لما سرجا كدرسوا على يهن የሚያደርግ ከሆነ ይወርቃል من لي في هوة الكفر كهدر من دل ጉድጓዱ ይዘፈቃል ይወርቃል وإنني لأدعو الأمة جميعها حكامها ومحكوميها أفرادها وفرقها وأحزابها أن يؤمنوا جميعا حتى الإيمان بحاكمية الله العامة الشاملة لأصول الدين وفروعه وأن يلتزموا بها كل الالتزام في أصول الدين وفروعه وإنني لا أدعو الأمة أمة ترى لهم جميعها كلهم أمة ترى لهم حكامها جيوتهم ومحكومها فجيوتهم أفرادها قلتوችን በግለሰብ ደረጃ وفرقها የተለያዩ ፍረቆችንም وأحزابها የተለያዩ አንጃዎችንም ጥሪ አደርጋለሁን አዩሚኑ ያምኑ ዘንድ جميعا ሁሉም ያምኑ ዘንድ በምን حق الإيمان ትክክለኛ የሆነ እምነት ያምኑ ዘንድ بحاكمية الله በአላህ ምንድነው ዳኛው አላህ Subhanahu Wa Ta'ala ብቻ ነው ነገሮችን የሚፈርደው አላህ ነው ሌባ ምሳሌ ሌባ ይሄ እርምጃ በሱ ላይ መወሰድ አለበት ብሎ የሚፈርደው ማን ነው አላህ ነው ፈርዷል ምን ብሎ ቁረጡ ለሰፍ ከተማላ ወይ በእስር ቤት አቆሚት ቢመጣ ምሳሌ በተቃራኒ ላይ ነገር ይመጣል ፍርድ እኮ ነው ሰዎች እኮ ይፈርዱ ቃዋን ወደ ሊያት እኮ ይፈርዱ ስለዚህ ለምሳሌ ሰውን ሆነ ብሎ የገደለ ሰው ሸሪዓ ምን ያደረገው ቢደል አይደለ ወይም የነፍስ ዋጋ ተፈና አሁን ግን መገደል ይተው ምን አመጡ ምሳሌ እስር ቤት መጣ ምሳሌ እስር ቤት የተለያየ ሀገር ላይ የሚደረገው ማለት ነው እስር ቤት አይደል ወይ ይሄ ምን ይባላል ቢዳው ላይ ኩፍር ነው እንጂ ኩፍር ነው ለምን ሐኪም ይሄን ያደረጉ ሰዎች ምን ያደርጋቸው እየተገዛላቸው ያለው ይሄ ነገር የሚያደርጉ ሰዎች ተግባር ታደረገው ካመንክበት እየተገዛቸው ነውና የአላህን ሐኪምያ አልፋው አለና በቃ ይሄ ነው ሁሉም ሐኪምያ ነገሮችን የሚፈርደው አላህ Subhanahu Wa Ta'ala ብቻ ነው እኛ ተፈጻሚ አድራጊዎች ብቻ ነን በሚለው ሁሉም ሰው እንዳምንበት ጥሪ ያደርጋለሁ አለ وإنني لأدعو الأمة جميعها حكامها ومحكوميها أفرادها وفرقها وأحزابها أن يؤمنوا جميعا حتى الإيمان ትክክለኛ የሆነ እምነት እንዳምኑ بحكمية الله በአላህ ዳኝነት በአላህ ምን አገዛዝ ማለት العامة አጠቃላይ በሆነው الشاملة ሁሉንም አቀፍ በሆኑ العامة አጠቃላይ ማለት الشاملة ሁሉንም አቀፍ የሆነ لأصول الدين ነው ለሃይማኖታችን መሰረታዊ ለሆኑ ነገሮችም ይሁን وفروعه لجناتين ቅርንጫፍ ቀንዘል ለሆኑ ነገሮችም አቀፍ በሆነ መልኩ ማለት وأيل تلزموا አሁንም በአጠቃላይ ኡማ ሁሉ አጥብቀው ሙጭጭ አድርገው እንዲይዙ بها من حكمية الله ማለት ነው كل الالتزام ሙሉ ማለት ነው ሙጭጭ አድርገው አጥብቀው እንዲይዙ في أصول الدين በዲናችን መሰረታዊ በሆኑ ነገሮች ላይ وفروعه ቀንዘል በሆኑ ነገሮችም ላይ نكتفي بهذا القدر هذا والله أعلم وصلى الله وسلم على نبينا محمد